كمتي أما بقتها تمرت كريستنا خن مهار كلنا منفس قدوس كتملا زعبانه منفس قدوس تمرتي سبي مهارمو جن كابو زحلفه زعبا منفس قدوس كفلطو زلو ነገር بزح كفلطو زلو ነገር تما بقتاو تمرت مستمهاره دحار قديفو يخيد لما انت جن بمنفس قدوس ترايز يكونس بمنفس قدوس مستولدك بمنفس تعبي بمنفس مسعبه خادما بمنفس مستملأ خادما بمنفس تمرح دحر منفس ممرح دما بمنفس ممللاس الله بمنفس ممللاس رايد يكون بمردع منفس قدوس دما مس منفس قدوس دما حبرتك النعبخه تخيد لذي منفس قدوس كلمه تخلنا طراي لدت ايكونن جابير مسكن ስለዚህ ህዝብ አምላክ መንፈስ ቅዱስ ክንብል ከለና ሁሉ ሻዕ ከምንታይና ንፈልጦ መንፈስ ቅዱስ ከበሉን ሕዋተይ መንፈስ ቅዱስ ማለት በሉን እዩ አካል ዘለዎ አምላኽን እስከ ዛልዚያ ክትሕዘኩም እዩ አካል ዘለዎ አምላኽን እስከ በሉን ህዝብ አምላክ ኃይለ አምላኽን እዩ ስለዚህ መንፈስ ቅዱስ በኃይል ጥራይ ክንፈልጦ ዘይኮነስ ከመስለጠ ኃይሊ ወይ ከኃይለ አምላክ ጥራይ ማለት ዘይኮነስ መንፈስ ቅዱስ በአካል መፍላጥ ምናልባሽ ብዙሕ ሳዕ መንፈስ ቅዱስ አካል አለው መንፈስ ቅዱስ በአካል ክንብል ከለና ከመይ ማለት እዩ ስለዚህ ክልተ ዘይላገብ ቃል ይዝኾነና ማለት ቃል እግዚአብሔር ክንረኸለና ሉቃስ 23 ናቢሉ ጎይታ ኢየሱስ ምስተንሰ ቶማስ ተዛረበሎ ምክንያቱ ኢድካን አብጎነ የእቱ ምክንያቱ ዝትሕዘ ዘለኻ አካል ኢሎ ንመንፈስ አካል የብሉን ስለዚህ መንፈስ ክንብል ከለና ሐጅ መንፈስ ቅዱስ ረቂቅ እዩ አይራእይኒ አይጭበጥን አይተሐዝን ግን እዚ ዘይራእ ምስጥራው ዝኾነ መንፈስ ቅዱስ ግን አካል አለው ክንብል ከለና عطم سجال لو مالت أيكونن أكل زردنا كلاتنا نتايو زي أديك حدا أكله كوينا سبناتي حدا خفلا أكله إنه نبلا سلزم منفس قدوس أكل لو خن بالكلنا عطم سجانا لو مالت أيكونن ستيل منفس قدوس رقيق يو أي تحزني أي رأيني أي جبتني كنا وزن حموش تسمعتي واساتنا حلفنا بنا إمنات منفسنا ندهسو منفساوي أملاخي لذي أكال اللو مبلين أنتايو اتمنفس جن أكالات بحر اللو منفس يخون دا أمبر اتمنفس يرئي اتمنفس يسمع اتمنفس يزارب اتمنفس يسمعو اتمنفس يمرحكا اتمنفس سلازي منفس قدوس نا أكالات بحر اللو سلازي منفس قدوس كنقبلو خلنا لازم مبزحتنا فار منفس قدوس كنا أب حيلنا نبل بحو منفس قدوس يقاتل بحو منفس قدوس لازم حيل منفس قدوسنا بزح ساعة منفس قدوس بحيل تراي ويدما بيابات أجا تراينا منفس قدوس نفلتو منفس قدوس كن بزخل الثمن قدو نفلتو تاي مالتي أجي أكل زلوا أملاح كن بالكلنا أكل كن بالكلنا not body it's a person ويدما تاينا person كن بالكلنا من الناتيو من الناتيو ويدع من النات كن بالكنا سبنا علوه جبت تقرنيا نانتيا person كن بالكلنا بإنجليش باب تقرنيا خلنا متخلنا سبنا علوه ناي سب من النات علوه لذي سبنا علوه خلنا بالكلنا أكل علوه خلنا بالكلنا زجبت زتحزجبت عصم تنسجان مالتها يكونن تايدا عنا تمنفسنا أكل بحر اللوه من النات علوه أكل اللوه خلنا بالكلنا سبنا علوه سلازي منفس قدوس أكل يخلنا بلو خلنا قبل بنفس وقفنا كحضر كقمت زلو منفس قدوس بأكل منفس قدوس بأكل قبلوس كبولن حواتي منفس قدوس بأكل قبلو بولنيهم منفس قدوس بأكل وشتي حديرو لو بولنيهم أزي عند حد أتردياتنا مالتيو منفس قدوس بأكل أبغى ندحر حديرو أبغى خوينو يزارب أبغى خوينو يرئي أبغى خوينو يحسب أبغى خوينو يحقوس أبغى خوينو يقهي أبغى خوينو مخرجك أبغى خوينو كوتا كله تنا أكلات بهاري نايت منفساو على من النتحيزو أوش تخاي أمت سلازي منفس قدوس أبا يالله مالت لازي زرئي منفس علىك كينوتي بسقاعين تتريقو
بعين منفسك أوشتها خطر أنت جميرك زرعي منفس الله أوشتها زرعي منفس الله نسكبلني أوشتها زرعي منفس الله نبولهم أوشتها يسمع منفس الله نبولهم أوشتها يحسن منفس الله نبولهم أوشتها يزمرح منفس الله نبولهم منفس قدوس بولونيهم بأكالا بيحادير لهم يسوع قويتاي سلازي منفس قدوس سالسي أكالني أملاكن بروخلنا كابزي آيات بقس مسترنا منفس قدوس بزح ساعة سب بحيل ترايز فلتو أبتب سلات كلمة خلنا إلى اللي هو 4 نتبتقيسن أبتوان حسابي إندا ويخيدي حد صار يدلات تاجزيك زي أبيرجن جزين أخبار خلناي منفس قدوس أببون ودن منفس قدوس كتير يخلهم أبسلست يوم زي أرض زل على ما وحبرت هلو سلازي منفس قدوس مثال ساي أكل تتقيس مالت تي سال ساي نايسلت عند رجال لو مالت أيكونن أملاك حدا ملكوت هلو تحدا ملكوت جناب سلسته أكل تجلس يعي سلسلة سلسته أكل كجلس كله بسلسته تفعل عليه تجبرات أبوز جبره ودي أي جبران وديس جبره منفس كدوس أي جبران منفس كدوس جبران ما ودي أي جبران لذي أبون حدا ودي خبرنا خلو ودي ما مسكال هيوته بنا منفس قدوس ما تناي مسكال سرح دما أوشتنا دما بمنفس كم زحدر جروا أوشتنا قم زجبره منفس قدوس لازم مصحف قدوس سالساي درجات تعيشوا تقولوا أكم يكونن نعمنا تبزح بو تختير خلهم بستفعل على درجات ويتناس كريستوس بسم أبن ودن منفس قدوس قبل كله باولوس لما بقدامي قرنطوس حدا منفس حدا ويتا حدا أملاخ النابلة أبكاراي قدامي قرنطوس أبعسر تغلته كبر بعد تقصع شمون تزلوا نعب نولد منفس هيابات كقد كله نمنفس قدوس وبتات ببينهم يم جناخه تمنفس جن حدايو أقل قلوت ببينو ويتا جن حدايو قبر حيلي ببينو أملاخ جن حدايو تملكتو منفس قدوس يلو ويتا يلو أملاخ يلو زي سلا زي بالله يقول يزلهم قدامي قرنطوس 10 تغلط خبر بعد تحزنا ترينا بقدم تختن جنا باولوس هيم صمن عند جنا بكلاي قرنطوس 10 تختري خلهم دما بزقاد دما باولوس نسب قرنطوس كتصحف لهم كلهم ጸጋ ጎይታናስ ክርስቶስ ጀሚሉ ጸጋ ጎይታናስ ክርስቶስን ፍቅረ አምላክን ህብረት መንፈስ ቅዱስን ይተመልከቱ ለዚህ አመጽሐፍ ቅዱስ ሓደ መስርዕ ጥራይ ሒዞም አይከዱንም እቶም ዝምስክሩ ሰለስተዮም ድማ ሓደዮም ለዚህ እንታይ ይላልዎ መንፈስ ማይ ደም ኢልዎም ኣሎ ቀዳማይ መልእክት ዮሐንስ 5 ምዕራፍ ክትሪኡ ከለኹም ስለዚህ ታይ ክብል ደልየ መንፈስ ቅዱስ በመለኮት ካወቦን ወድን ዝነእስ سلطان ملكوت يقول معريو أملاك تبارك يخم أبتسرح كلمة خلنا جنا نناتو سرح اللوا نعمنا حد يزيقنا من فسق يسوع كزارب كلش نسو نيجزارو سنجري يقولون كما يوسيدون عقادكم كنجريو وأما من فسق نيجزارو زي يقولون تخونوا شيء تيدا علو أبو فقادو قديسو ودد ما فقاد أبو أتكبيرو من فسق كلمة خلنا جنا زعما من فسق قويتا يسك زارب كله نسو كابرنسو زبلو ولا حدا نجار يقولون أنت إذا علموا كاباي كوسدي ناتي زبلة دما خنقرأكم سلزي إذن بمخانو من فسق الدوس كاببو وسيدو بمنجارو ناتو زبلو منم نجار زي مهلاو من فسق الدوس أملاخ الناتو سلزي أملاخ الناتو ملكوتاو الناتو كاببون كودن عن إسناعين ريانينا جبرو تلوه نسو سلزو خنايو أملاخ بارا أبو بودي خبر سكبولين أبو بودي خبر ولين ودي بمنفس قدوس يخبر ولين يهم منفس قدوس ما بعي خبر ولين يهم أملا خبره سلازي منفس قدوس ما بأخ خبر أملا خبره إبراوي أن شعت 10 4 حتى تقصي كم زلا نيابون ودي منفس قدوس تنكف أبيلك حلف دم كريستوس كخل خطكم دم كريستوس بولني بنعزل على منفس غيرو رسوب زيت إيافنا أملا كابقربه ناخذكم نهيو أملاك كتقلقلو كنديناين حلناهم كموت قبر زينصهم أبزابو تازي الثلاثة نقالت كنقلتنا دم يسوع كريستوس كبولوني إذا دم يسوع نايمن ينا يسوع سلازي يسوع كريستوس دم يحزنا وبقرب كله دم يحزو تراي سلازي كم مدري نسماي كخيد كله بتنسعي دمو نفس سماي كعر كله سلازي أبرب ويدما أبحد خبايا وأبحد متحزي أي قبرن دم كريستوس جنا بمتعز بلنا زلو بنايزل على منفس كبول نحواتي
اوكي حجي منفس قدوس دم كريستوس نسمع حزوه خيد كله ابز بوتا من مزينو بنايزل عالم منفس قدوس اتزل عالم او منفس قدوس نتدم حيزو دما نسمع عريجي اما جرشا خلنا اتدم كنامن يقريبو نامنيو نابوبو ስለዚህ دم كريستوس بنايزل عالم منفس رأسو بزي صياف نعملخ نبو خبقربه عبو تقباليو وددما نسو دمو حزو مسيو منفس قدوس دما مقباليو نابونا ودد منفس قدوس راح كتريو خلهم ስለዚህ ابت قبر عملاخ منفس قدوس زي بولو منفساو ነገር አይሰራኝ اب ህይወትኩም بزي منفس قدوسنا عملاخ ክትፈልጦ ይትخلنيخ بزي منفس قدوس ክርስትና ዝባሃል የለን ብዙ አይነት ቤተ እምነት ሁሉ خاليو اذا عينت امنت كل بيت امنتات بزي منفس قدوس بامرو سب بلمد سب ببحال سب بتاريخ سب كخيدن كسرح خليو كريستنا زبحال غنا بزي منفس قدوس كريستنا زبحال يلن مخنياتو بزي منفس قدوس نعمله خايتفلطون املاحون بزي منفس قدوس نعا خايفلطكن ስለዚህ መንፈስ ቅዱስ ዋና ነገሪ ስለዚህ አይና ሰብ ናብታና እግዚአብሔር መንግስት ከመጽ ዳግም ካላይ ኩወለድ አለካ ካም መንፈስ ተወልደ መንፈስዩ ካብ ስጋ ተወልደ ስጋዩ ናብዛ ተፈጥራው ዓለም ከመጽ ሰብ ብልደት ይመጽ በምንታይ በስጋ ተወልዱ ካወቡን አዲዩን በመንገዲ ልደት ይመጽ በስጋ ይመጽ ናብተ መንፈሳው ዓለም ድማ ካብ ቃልን ከማይን መንፈስን ክብቶሎ ካብ ቃሉን ካብ መንፈስ ቅዱስ ዳግም ተወለድ ስለዚህ መንፈሳው ዓለም ዳግም በመንፈስ ተወልድና ይናናአቶ አብተና እግዚአብሔር መንፈሳው ዓለም በዘይ መንፈስ ቅዱስ አይቶ በዘይ መንፈስ ቅዱስ ተፈልጦ ነገር ይብልካን ተፈልጠካ ነገር የለን ስለዚህ ጳውሎስ ታይልሎ መንግስት አምላክ በመንፈስ ቅዱስ ከብል በመንፈስ ቅዱስ ወልን መንግስት አምላክ በመንፈስ ቅዱስ ደሆን ሰላም በመንፈስ ቅዱስ ደሆን ሐጎስ በመንፈስ ቅዱስ ደሆን ጽድቅ ዳንበር ببلعن بمستن አይኮነት ስለዚህ መንግስት አምላክ ምን ጫክትሪው አሁን መንፈስ ቅዱስ በመንፈስ ቅዱስ የሁሉና እግዚአብሔር መንግስት የላን ስለዚህ አዩ ቃል እግዚአብሔር ታይዝ ብለና ዘሎ መንግስት አምላክ በመንፈስ ቅዱስ ሆውን ኃይል እንደ አንበር በስጋን አይኮነትን ብለና አምላክ ባራ ለዚህ ዝባ አምላክ አንተ በዚህ አቦታ ከተሕዘኩም ደልደልኹም አብናያቦን ወድን መንፈስ ቅዱስ እዚ ሓደ ዓቢ ትምህርት እንዲሁ ብንሽተ ነገር ጥራይ ትንክፍ ከነብሎን መዘኻኻርበር መንፈስ ቅዱስ መሰቦን መስወድን ዘሎ ህብረት ዝምድና እዚ በዓቢው ስለዚህ ዓቢ ትምህርት ይሕጅ ግን እታዘላትና ግን ሓንቲ ነጥብ ሒዝና ክንከና መንፈስ ቅዱስ ሚዛኑ ዝሓለወ ኣብ ህይወትና ነዚ ሚዛኑ ዝሓለወ ምስትንጋድ ኣብ ህይወትና አይደሊ ማቹሪቲ ንብሎ بصحنا بسلت بمنفس ዝርከብ ምክንያቱ መንፈስ ቅዱስ ኣብ ህይወትና ከመጽ ከሎ ክልተ ዓበይቲ ጸጋዩ አባና ሓድር ከሎ ክልተ ዓበይቲ ጸጋይ ዝቀመጥ እቲ ሓንቲ ብፍረ መንፈስ ቅዱስ ከብፍረ መንፈስ ቅዱስ ወልነ ዝባ ብፍረ መንፈስ ቅዱስ ትመልእ ኣብ ገላትያ 5 ካብ 20 ዘሎ እንትሪኹም ካብ 22 ዘሎ እንትሪኹም ታይዝ ብለና ትፍረ መንፈስ ቅዱስ ተንትጫዓተ ፍረ መንፈስ ቅዱስ በዚአን ኣብ ውሽጥኻ ከዓቢ ይገብር اتخال عيد ما منفس قدوس هيابات صقا حزن ما نوشتخا دما يملأكا اتحدا ببحري املاك كسلم يقبركا تحدا دما بحيل املاك دما منقست املاك كتسفح يقبركا سلازي اذا خلتيو اب هيوتنا ميزان بزحلوه ناي منفس قدوس مستنقاد يدلي تقال هيوت كتريو نقولهم بفر منفس قدوس عابيو بفر منفس قدوس تسلميو ببحري تسرحيو انت ሆነ ግና በቲ መንፈሳው ጸጋታት ያማት ጸጋና መንፈስ ቅዱስ ድማ ቡድማ ታኮንትሪም ጎዲሉ ደኺሙ ትሒቱ ትሪዋ ስለዚህ ዘባል ዝኾነ መንፈሳው ዕቤት ሒዙ ይኸይድ ክልቲ ግና ሚዛኑ ዝሓለወ ነገር ከሆን ከሎ ግና እዚዩ ነቲ በመንፈስ ቅዱስ አውሽጥና ናይ እግዚአብሔር መንግስት ከነስፍሕ በኃይል ድማ መንፈስ ቅዱስ ድማ ኣብ ህይወትና በኃይል ነኸዓይ ዝህበና ህያባት ጸጋ በዚህ እናዓበና ከይደለና በተኻል አይድማ እዚ አቶም ክልቲ አቶም ሚዛኑ ዝሓለወ ኣብ ህይወት ይደሊ
ኣብ ገለገለ ህይወት ረእይኹም ብህያባት ጸጋ ጥራ ይዓቢ ብህያባት ጸጋ ስለዚህ ከምዚ ዓይነት ጸጋ ተገሊጻትልና በዛ ጸጋ ኣብ ባህሪ መጽኹም ክትሪኡ ከለኹምና ፍጹም ክርስቶስ ኣብ ህይወቱ ኣይትሪእዎን ህያባት ጸጋ ክርስቶስ ኣብዛ ምድር እዚኣ ኮይኑ ዝተማላለሰ ህይወት بخمو عينت هيوت كنقلت يزقبرنا نعخا زرعين يسوس رأي فرمان فاس قدوس ناي كريستوس هيوت بنابراخا بهيوتك ببحريخا بحر عملاك كتقلت زقبركا تنفر من فاس قدوس اتخال عيدما هي ما تسقخن ما تخلنا دما حيل عملاك كريستوس كريو لهم بحيل اغانن تخول تخلو بحيل موت كتسخلو بحيل خفوس كله بحيل منفس قدوس دما كل منفساو عيوتات كاي كلها تريو كلتي اتوم اب هيوت يسوس ميزان بزحلو ስለዚህ ሚዛኑ ዘሐለወ ማቹሪቲ ብስለት ዘለዎ ህይወት በሐደ ጥራይ ለዘዘይ ህይወት ክሉ ስለዚህ መንፈሳዊ ብስለትና መንፈሳዊ ብጽሕናና معقنيو انتايو حرايك موصي نحدا سب منفساو بصحنا نحدا سب منفساو بسلت معقنيو انتايو ابنت بزما اكل ناسي برخت نو وحدي حصير نو وحدي حصير نقول كما يجيلكم نوح مس كابينا بينا معقنيكم نوح تبلو اسك ساوزرن اسك جوا خيت اسك كابزم سب جوا مصينا اسك خوفنا بلو ابيدو الحصير كله ስለዚህ ክትዕቅኖ خلخ اها اوكي ما اخل فيليبينو اتينا خامل فيليبينو تاتانا تنورخ مسبول مالتي زخن كند جمل مولو مالتي ስለዚህ اما اكلنا اينا نعقن ስለዚህ نزخونه معقن لو رغويدي نبلو قطيني نبلو ስለዚህ مسمني خا معقني ስለዚህ منفساوي دما بصحنا الماتوريتي اب حيوت بمنفس قدس عب زلو سب معقن لو معقن اللو ازي معقن بار نزم كل التزيعاتن ጸጋን ፍረ መንፈስ ቅዱስ ድብል አብትና እንግሊሽ ክደ ካሪዝማ ኤንድ ካራክተር ብሎ እጂ ካሪዝማ ዝባል ዘሎ ኩሉ ቲ ናይ መንፈስ ቅዱስ ህያባት ዝግለጽ ጸጋይ ካራክተር እንብሎ ድማ እቲ ህያባት ጸጋ እዚ አቶም ክልቲ አቶም እንባር ሕዋተይ በሐደ ጥራይ ዓቢኻ ዓቢ አብለካኒ سب قرنطس نابنت كبصكم محبر قرنطس كتريو كلهم بهيامات ጸጋ خمتا محبر زعل قلقت هاي نبرت تنبيت تلكا شدش تشوعات تسمات بمسرع سخات صنح اندابلكا ببترخه تنبيو مالكا كوفيلوم ز ترغمو دما كومو دما لسان تلكا سخا بز صنح بترحبو سخا ترحبونا تباله تهيامات ጸጋ تابيتكشان بقى بوبت ጸጋ املاح انبشبشا ጳውሎስ መልእክት ጽሕፈሎም كلهم ቀዳማይ ቆሮንቶስ ቀዳማይ ምዕራፍ ተሪኹም ታይሎም አነ ከምት ምስክር ክርስቶስ አባኻትኩም ጸንዐ ስለቲ በክርስቶስ የተዋሃበ ጸጋ አምላኽ በሁሉ ቃልን በሁሉ ፍልጠትን በሁሉ ስለዛ ሀብተምኩም ኩሉ ሰዓ ብዛዕቡና አምላኽ ይመስግነለኩም በመጋሃድ ኢየሱስ ክርስቶስ እናተጸበኹም በሓደ ውህበት ጸጋ እኳ ከይጎደልኩም እዛ በሁሉ ውህበት ጸጋ ዝመልአት ቤተክርስቲያን هيما ጸጋ አማከላ ድማ ዝግለጽ ስለዚህ በخمس خلا ኣብቲ ኻልኣይ ድማ በተሓደ መዐቀን መጽና ክንሪኣ ኸላንማ ኣብ ማሕበር ቆሮንጦስ እንታይ ነይሩ እንተልኩም ሓደ መርሓ ዲያቆን በሎ መርሓን መዘምራን በሎ ነታ ሰበይትቡ ምንጥል ኣቢሉ ገዛ ተኻሪው ፕሮግራም እና መርሐ ከሎ ሰይተቡ እቲዋ እዚኣ ሰበይቲ አይልዎም ኣብቲ ማሕበሪካ ይደልቱ ይትክሻል እቶም ክልተ ተሓደ ነተሓደ ተጣሊሞ ጽባሕ ቤት ፍርድ ቆጽራሎም ለማዓንቲ ግን ኣብ ቤተክርስትያን ይሸብሽቡሎም ካልኸ እንተሪና ገሊኦም ድራር ጎይታ ከባህር ከሎሞ ክሳዕ ፍንጮም ሰትዮም ወጽሞ ኣባ መጽም ሰኹ ገሊኦም ነታ ማሕበር ዘለዎም ንዕቀት ኣኺሉ ተሪፊ ጳውሎስ ረእዮም ቆሮንጦስ እዚ ብሙሉኡ ዘለዋ ቤተክርስትያን እንታይ እዩ ነገር እዚ ክትብሎ ከሎም ምኽንያቱ ሚዛን ሚዛኑ ዘሐለወ ዕቤት ኣይነበራን ቀዳማይ ቆሮንጦስ ሳልሳይ ምዕራፍ ጳውሎስ ክዛረቦም ከሎ እንታይ አነ ንዓኻትኩም ከም ንቡጽሓት ንቡስላት ከም መንፈሳውያን ክዛረበኩም አይደል ስኻትኩም መንፈሳውያን ቆልዑት ይኹም ኢሎም አረ ስጋውያንም ካርናል ይኹም ኢሎም አሸጋሪ ድማ ከነግረኩም ብምሕዳስ ሓሳቡ ዘይተለወጠ ጴንጤ አሸጋሪ yes in parallel ببهرك تعبد لك بيا بتصدق تعبد لك كريستوس أباها غريو
ህያዋት መንፈስ ቅዱስ ክስልመካ ከለኮ እትናይ ክርስቶስ ህይወት መልአት ከተንጸባረቕ ንምስል ወዱ ኢየሱስ ክርስቶስ ክትመስሉ አቦ ካብ ላዕሊ ክረኸሎስ ኣብ ልብ ነፍስ ወከፍ ከከፊት ዝሪኦ ምስል ወዱ ይዝደሊ ልብኻ ክፍታ ቢሉስ ወዱ ልብኻ ክፍታ ቢሉስ ወዱ ምስል ወዱ ኣብ ህይወትካ ከተንጸባረቕ ይዝደሊ ስለዚህ ኻዩ ተጸጋና ብዘምጻና ዘሎ እናዓበና ኸይና ገሌና በቃ ፈንጽግና ዝወጽና ሐዋርያ ፈንጽግና ዝወጽና ረቨረን ፈንጽ ንታይት ላይ ተዓብን ኢኻ ንክርስቶስ ንምምሳሌ ኢኻ ተዓቢ ንምስል ወዱ ክትመስል ክርስትና ብስለትና ዝዕቀኖ ናህይወት ብጽሕናና ዝዕቀኖ በዝኽልተ ህይወት ክንከይድ ከለና ስለዚህ ኻዩ ንሐቂ አገልጋሊ መጽሐፍ ቅዱስ እግዚአብሔር ነትሊቀ ካህን ናብ ቤት መቅደስ ከኣቱ ከሎ ሓደ ትእዛዝ ኣዚዝዎ እቲ ሊቀ ካህን ኢሎ ኣብ ዓመት ሓንሳ ናብታ መቅደስ ከኣቱ ከሎ ኣብቲ ዝኽደኖ ክዳን ኣብ ተንጫፍ ዘፈር ክዳኑ ክልተ ነገር እሰር ኢልዎ ተሓንቲ እንታይ ኢልዋ ናይ ሮማን ፍረ እሰረሉ ኢልዎ እቲ ካልአይቲ ድማ ቃጭል እሰር ኢልዎ እዚአን ክልቲኣተን እቲ ሊቀ ካህን ኣብተን 12 ዘፈር ክዳኑ ስለዚህ ናብታ ቤት መቅደስ ከኣቱ ከሎ ኩሉ ሰባይ ይሪኦዩ ተደፊኡ ስለዚህ ከኣቱ ከሎ እናኸደ ከሎ ኣብ ጫፍተን ክዳኑ ክልተ ነገራት ኣለዋ ሳተን ድማ ከምዚ ይብለና ኣምላኽ ባራ ዘጸአት 39:26 ከምዚ ይብለና ምን ተኸገልግሉ ሓደ ቅጥቃጽልን ሓደ ሮማንን ሓደ ቃጽልን ሓደ ሮማንን ኣብ ዘፈር ተቐምሽ ብዝሪኡ ግበሩ ከምቲ እግዚአብሔር ሙሴ ዝኣዘዘ ድማ ገበሩ ዘጸአት 39:26 ኣብታ ዘፈር ክዳኑ ኣብታ መጨረሻ ክልተ ነገራት ኣለዋ ፍረ ሮማን እስከበሉን ኣሕዋተይ እቲ ሓንቲ ድማ ቃጭልያ እቲ ሓንቲ ድምጽ የብላን እቲ ሓንቲ ድምጽ ኣለዋ ኣብተን ዘፈር ክዳኑ ክልቲኣተን መዐቀኒ መለለይ እቲ ሓቂ ኣገልጋሊ ኣምላኽ ሕያው ዝኾነ ኣገልግሎት ኣብ ቤት መቅደስ ክገብር ኣምታ ናይ መጨረሻ ዘፈር ክዳኑ ምልክት ግበረለን እዘን ክልተ ድምጽ ዘለወን ድምጽ ዘይብለንን ንሓድሕደን ከኸዳ ከሎ እቲ ካህን ብህይወት ኣሎን የለን ነተቃጭል እቲ ሓንቲ እንዳሃረመታ እቲ ሓንቲ ፍረ ሮማን ነተቃጭል ክትሃርማ ከላ ድምጽ ክንቃሳቀስ ከሎ ድምጽ ዘለዎ ኣገልጋሊ ኣሎ ብህይወት ኣይሞተን ኣብ ውሽጢ ቤት መቅደስ ኮይኑ ይዓይሎ ይባሃል ስለዚህ እዚ ክልተ ህያባት ጸጋ ተሓደ ድምጽ ይብሉና ውሽጥና ተሓደ ግን ድምጽ ኣሎ እዚ ክልቲኡ ኣብ ህይወት بزي علامة أيكونن እግዚአብሔር أبتا زفر كدانو أسرلو زفر أزين كلتياتن هيوت زلو عقل قالي بفرمان فس قدس قديلو يترخبونيها بيابات أجا قديلو يترخبونيها سلاز من فس قدس نزغلت عبيتي أب هيوتنا نمعياي ماتن أوكي تخالعي من فس قدس أب هيوتنا خمت خلو حدا نجر هلهم مالت منفس قدوس كلتا ميزان زحلو منفس قدوس زمصه كابتن حقي هيوت حقي بموسى مستسعره حق نخسعر منفس قدوس حق منفس حيزو مصينا لذي حق المنفس قدوس بحق خد كيد كلخا لذي حقي توهبنا انا املاك كنسمرا يكونان حقي حق املاك تفصم كم زي تخيل رديت أملاك دلي لذي تعوشت الزنبرة حق أملاك بحلنا زنبرة بصحف بدقة خوينو حق خري أمه سبن من تايو حق كم زي فتن فليتو لذي يدون إجزي أبي هركب رديت كدلي حجز كدلي حجزني حيلها بني أنا أيكلني خبلمو زخلني أملاك تأجا زخلني أملاك منفس أوشتخات منفس قدوس أوشتخا كوينو زخلك حيلي منفس قدوس جبر زمل ده كونس أوشتخا كوينو زجبرك حيلي منفس قدوس أوشتخا كوينو زعي حيلي منفس قدوس مسمات قدامي تبيوت كاز جبران تايو أب سكال سالسان شوشن تايلنا أنا نأمن لبي كاباكم أوزع تايلو نايسقال بخباكم نحقت هاتي ما تايلو لمنفس هيد ما أوشتخم كمبرينو أوكي سال سايكه بحقت هاتي بتزازاتي ما كم ملال سوكمي واو تملكتو تملالس كبلك كايكوني
ሕጊ ግና ነቲ እምኒ ልብ ሒዝካ ሕጊ ኣምላኽ ንኽትፍጽም ኣበይ ትበጽሕ ስለዚ ኻዩ ጽሩይ ማይ ክነጽገልኩም እየ እቲ ጽሩይ ማይ ማለት እዩ ትክክለኛ ቃል ኣምላኽ ክነጽገልኩም እየ ድሕሪኡ እንታይ ኢሉ ናይ እምኒ ልቢ ኣውፅኤ ናይ ስጋ ልቢ ክበኩም እየ መንፈስ ቅዱስ ናብ ህይወትካ ምስ መጸ ቀዳማይ ብህይወትካ ዝገብሮ ልብኻ ይዝልውጥ ሳኦል ምስተቐመጠኮ መንፈስ እግዚአብሔር ናብ ልዕሊ መጸሞ ታይ ዝብለና ኣምላኽ ድማ ልቡ ለወጠሉ እስከ ልቡ ለወጠሉ ወለ ልቡ ለወጠሉ ምክንያቱ ሳኦል ዘለዎ ልብ እንታይ እዩ ኣድጊ ዝደሊ ልቢ ዘለዎ ንኣድጊ ብዝደሊ ልቢ ንኣምላኽ ከኽብሮ ይክእልን እዩ ንኣምላኽ ከኽብር ተኾይኑ ንኣምላኽ ብዝደሊ ልቢ ኢኻ ንኣምላኽ ተኽብሮ ስለዚ መንፈስ ቅዱስ ንኣምላኽ ዘየድሊ እምኒ ልቢ ኣውፅኡ ንኣምላኽ ዘኽብር ልቢ ናይ ስጋ ልቢ ኣብ ውሽጥኻ የእትዎ ኣብዚ ድማ መንፈሱ ድማ ኣባኻ ይሓድር እረ መንፈስ እግዚአብሔር ኣብ ውሽጢ ያለ በሉኒ ዘለኒ ልቢ ናይ ስጋ ልቢ በሉን ኢኹም ሕጊ ኣምላኽ ዝተጻሕፎ ልቢ ዘለኒ በሉን መንፈሱ ኣብ ውሽጢ ያለ በሉን ኢኹም ዘግብረኒ በሉን ኢኹም ዘማላልሰኒ በሉን ኢኹም ሓይሊ ኮይኑ ዘኽእለኒ በሉን ኢኹም መንፈሱ ኣብ ውሽጢ ያለ ስለዚ መንፈስ ቅዱስ ኣብ ውሽጥኻ ዘሎ ንምንታይ መስለኩም ኣሕዋተይ ካብቲ ናይ ሕጊ ህይወት ኣውፅኡ ኣብ ውሽጥኻ ሓይሊ ኮይኑ ዘይከኣል ነገር ክትክእል ዘይግበር ነገር ክትክእል መብዛሕትኦም ክርስትና ጽቡቕ እዩ ዝትብሎ ዘለኹም ግና መንሙ ይኽእላ ሓቁኹም ኣለኹም ንሕና እውን ኣይንኽእላን ኢና ግን ዘኽእል መንፈስ ኣብ ውሽጥና ኣትዩ ብመንገዱ ዘመላልስ ሓይሊ ዝኸውን ዓቕሚ ዝኸውን ስለዚ ዘመላልሰካ ልዕሊ ሕጊ ዘንብረካ ዝባ ኣምላኽ ሕጊ ብሙሴ ሕጊ ምስ መጸ ኣብ ዘጸአት ተሪኹም ብሓደ መዓልቲ ክንደይ ሰብ ሞይቱ መስለኩም 3000 ሕጊ ምስ መጸ ብሓደ መዓልቲ ክንደይ ሰብ ሞይቱ 3000 ሞይቱ መንፈስ ቅዱስ ምስ ወረደ ግና ብሓደ ስብከት ናይ ጴጥሮስ ክንደይ ሽሕ ናብ ጎይታ መጺኡ 3000 ረዩ ሕጊ ናይ ኩነኔ እዩ ናይ ጥፋት ከዓ ይኸሎ መንፈስ ቅዱስ ግን ኣብ ውሽጥኻ ግና ህይወት ናይ መሃብ ናይ ምብዛሕ ናይ ምድሓን ስራሕ ኣብ ህይወትካ ዝሰርሕ ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ እቲ ናይ እምኒ ልቢ ብናይ እምኒ ልቢ ንኣምላኽ ከተኽብሮ ኣይትኽእልን ኢኻ ስለዚ ከዓ እዩ እዚ ውፅኡ ኣብ ውሽጥኻ ክመለስ ኣምላኽ ተባረኸ ሎሚ ህዝቢ ኣምላኽ መንፈስ ቅዱስ ኣብ ውሽጥኩም ዘለኩም ሰባት ቀለልቲ ሰባት ኣይኮኑ ንዓኹም ዝኸብድ ነገር የለ ንዓይ ዝኸብደን ነገር የለን ዝከበሉ أنا عايز أخبر نجار يلا بقول بأمنات كنبر من قد عمله كمالاس زخيل حيل عوشت يالله منفس قدوس عوشت يالله يسوي تاي كبرنا عملاهم سلازخ عيو زي عبير بارخ أزوز بلا الناس الله سال سايكن رخلنا منفس قدوس بحر رينا يو منفس قدوس الحجر إنا منفس قدوس سال سايكن خنا تسجان فلتأتن كلتي أتوم ميزان بزحلو زي أتوم كلاي بيتروس 13 شو متنا بسأجان بفلتات قويتانا سكريستوس ده عبيو كلتيو ميزانا بفلتات عبي بسأجان مع عبي زمال هيوت عي هالوكا سلازي اتبسلت ماتشوريتي قالو انه بلو نزيو زيد ما عبينا ندريو مسلوكم اسمع أملاخ باولوس ما جمرتا بارنباس ناب أنصوكيا مسمتي أبا أنصوكيا حدا تصبق نجريو تايزري بارنباس تسأجا أملاخ ريو تحوسي تسأجا أملاخ ريو تحوسي جنا زابي تكشام بتسقط راين حدا أخينا أو ميزان زحلو عبيد كله أي لازم أولوس كنام تصلى نايلو ضد حريان تريهم قبل هوريات 10 شوعته 10 حدا كاب 20 حمشتن 20 ششتن لازم تسقاري وتحوس بلنا قبل هوريات 10 حدا 20 سلسن 4 تسقاري وتحوس بلنا تاب فلتت جنا تايز بلنا أبتا محبر كونخا أبتا محبر عمت ملو بحبرة نبرو نبز حزب مهارو أتوم دك مزارت أب قدمي أب أنصوكيا كريستيان تسمي أبتا عسران حموش تنزل لاجنا بارنباس كاومت إنه ساول كدليو ناب ترسس كدمو رخبو ناب أنصوكيا أنصو باولوس أب أنصوكيا سقط راي نبرن بباولوس توهاب تمرت دما حيال فلتت أب قال أملاخ زرقت نتصور زخانة مردان فلتأتن كأتها محبر كتركب جرام بس أجان بفلتان كلتيو ميزان مزحلوه أنصوكيا بيتكشان يرا زبا أملاخ نعناس كبلو وانجل مسفح أبنتنا نا يرسالين بيتكشان يكونتن نا أنصوكيا بيتكشان يرسالين وانجل كتسفح كلا بمن قد سدت استيفانوس مستقتله بمبتتاني تو انجل صفيو أنصوكيا جنا بمرحيت منفس قدوس
بفلطاتن بصقان ميزانو زحلوه منفساو عبيت نيروا ذا بيتكريستيان ابزي بوتا تري خلهم اب غبراريات 10 تخبلنا خلو نبياتن ممهرانن نبرو تملكتو تابان صكيا نبرت ممهرانن نبياتن نبرو منفس قدوس دما እናገልገሉ ይጾሙን ጽሊ ነበሩ ብለናሞ መንፈስ ቅዱስ ድማ ብትቦታ ተገሪጹ ነትጽዋዓኩም ወዕዮ ፍለይለይ ኢሉኻ ክዛረቦም ከሎ ኻንሪ በመንፈስ ቅዱስ ተመሪሖም ድማ አዳዎም አንቢሮም ድማ ኪዱ ናብ ዘዓዲ ኢሎምካ ክሰድዎም ከሎ ተላኢኹም ክኸዱ ከሎ ንመጀመርታ ግዜቶም ነቢያትን መምሃራን ዝበሉ ተላኢኹም ስከዱ ሃዋእቶም ሃዋርያት ድማ ተላኢኹም ከዱ ይብለና ጽሑፍ ለይዋ ስለዚህ ታያኽብለኩም ደለ ሚዛኑ ብዝሐለወ ክልቲኡ ስለዚህ በመንፈስ ቅዱስ እናዓበና እናበሰልና ክንከይድ ከለና ኣብ ህይወትና ዘባል ዝኾነ መንፈሳዊ ዕቤት አይከልወናን እዩ በክልቲኡ ነዚ ሚዛን ብዝሐለወ ስለዚህ ቃል እግዚአብሔር እንታይ ብለና ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ፍቅር አምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ላኽባራ ስለዚህ ምስ መንፈስ ቅዱስ ዘለካ ርክብን ሕብረትን እናዓበይ ኸይድ ከሎ ዱልዱል ሕብረት ይልወካሞ ብጸጋ እናዓበኻ ትወጽእ ብፍቅር አምላኽ እናዓበኻ ትወጽእ ብጸጋ ምዕባይ ብፍቅር ምዕባይ ምስ መንፈስ ቅዱስ ዘለካ ሕብረት ይድስኖ ምስ መንፈስ ቅዱስ ዘለካ ዝምድና ፌሎሺፕ ዘለካ ዴይሊ ፌሎሺፕ ምስ መንፈስ ቅዱስ ንሱ ዱልዱል ሕብረት ክትስርት ይገብረካ ስለዚህ ብጸጋ ጎይታና ኢየሱስ እናዓበኻ እናወሰካ ትኸይድ ብፍቅር አምላኽ እናተገለጽካ ትመጽእ ስለዚህ እቲ መፍትሒ መንዩ መንፈስ ቅዱስ ከበሉ ዝባ አምላኽ መንፈስ ቅዱስ አምላኽ ባራ ኣብ ቃል ጊዜ ሓንቲ ቃል ከብላ ደልየ ደለኹ እንታይ ቃልን መንፈስን መንፈስ ቅዱስን ቃልን ድማ ታራብዒቲ ሓቢሮም ዝኸድዮም መብዛዕ ገለገለ ሰባት ሰሚዓና ለድገለ ኣነስ መንፈስ ቅዱስ ይበለኒ ዳእምበር ነዚ ቃል አምላኽ ዚ ከዕርየ ኢሉ ሓደ ጊዜ ሓደ ሰብ ክዛረብ ሰ ቃል አምላኽ ከተዕሪ መን ክብለካ መንፈስ ቅዱስን ቃል አምላኽ ሲ ደቂ ሓቦ ደም ደቂ ሓትኒ ዘአነ ዝነግረኩም ዘለኹ ቃል ህይወትን እዩ መንፈስ ቃል አምላኽ ኮ ብዘይ መንፈስ ቅዱስ ኮ ቃል አምላኽ አይኮነን ብፍላይ ኣብተን እንግሊሽ ክትሪኦ ከሎ አነ ዝነግረኩም ቃል ህይወትን መንፈስ ድብልኮ ስሞል ኤስ አይኮነን ካፒታል ኤስ መንፈስ ቅዱስ ምስኡሎ ይድብለኩም ደሎ ናይሰብ መንፈስ ቅዱስ ካፒታል ኤስ ሆሊ ስፒሪት አብትቃል መንፈስ ቅዱስ አሎ ስለዚህ ምድር ክትፈጠር ከላ መንፈስ ቅዱስ ኣብ ልዕል ማይ ክዝም በኸለኮ ድምጽ ይጽበነሩ ቃል ይኮን ጽበነሩ ስለዚህ ቃል አምላኽን መንፈስ አምላኽን ኩሉ በመንፈስ ቅዱስ ኣብ ህይወትና እንረኽቦም ምግላጽ ዲዩ ትምህርት ዲዩ ኩሉ ሕልምታ ዲዩ ኩሉ ምስጥራ ዲዩ እንፍትሸሉ እንምርመረሉ መመርና ቃል አምላኽ ምስ ቃል አምላኽ ዘይከይድ ኩሉ ዘበለ ክንዩ ሓጽር ይደርበ ምክንያቱ ንቃል አምላኽ ትሕሱ ዝኸይድ የለን መንፈሳዊ ዓለም ብዘይ መንፈስ ቅዱስ አይከድን ኣብ ስቄል ድሕጉሰን ካላይ ምዕራፍ ታይብለና መንፈስ ድማ ቃል እግዚአብሔር ድማ ናባይ መጸ ይብለና ቃሉ ድማ ናባይ መጸ መምሰለኒ መንፈስ ድማ አተወንሞ በግረይ ካደው አበለኒ ማዓሲ መንፈስ አቲዎ ቃል ምስ መጸይ ማዓሲ መንፈስ ረኸበካ ቃል ናባኻ ምስ መጸይ ቃል ከመጸሞ መንፈስ ከመይገይሮ ረኸበካ ስለዚህ እዛ አነ ዝነግረኩም ዘለኹ ቃል ህይወትን መንፈስን መንፈስ ቅዱስን ቃል አምላኽን ተታሒዞም እዮም ዝኸዱ ስለዚህ ንቃል አምላኽ ዝጻረር መንፈስ ናይ እግዚአብሔር መንፈስ የለን ስለዚህ ካዩ ቃል እግዚአብሔር ሚዛኑ ብዝሐለወ መንፈሳዊ ህይወት ከዓብየና ከሎ በስ ንብል ሓደ ጊዜ ሓንትደ እግዚአብሔር መልእኽቲ ሂበን ለይለን ጸውዕና ንብሓድ ቦታ ይትኽክል የድለኩም ስለዚህ ትፈልጦን ይዛረብ ዘለኹም መስመራይ هراي أديك ستنتين أنا قويتاش كمزي لني وا أتنا ديمهد زد أخاب قالوا وتصاعديو سواد لناني وا كم زيابير كم قالوا وتصاع سايزاربني بلكنا وا أنت ويا خاصة كم قالوا كم زبلوا خم دريتو زارب لناني ويلا كم زبلوا يزارب بر كم يجير كخاصة كم قالوا وتصاعد بلون تبلني أدي برهتي ترداكن كحتو داز كويو لازم كحز بولوسي زخنان زديو زيدليو تايو ناتو أدي برهت نتاي تمديلن
أملاك كم دزار ترين سمعين بس قال أملاك جن نتيجة زي أبي زبلنا بقال أملاك مسرت تساني وتزاميدو تعقينو تفتشينو أنت زي واتيو هو تايكون كان سلازم نخلو معك أني ممرمري قال زي أبي أملاك بار كابتقال زمت إبراهيم يسوع قويتاي سبع أملاك من فسوا عالم كل زمرحو اسكيلاب تقدم معرف كده كله من قصاص كلهم ملائكة እግዚአብሔር كتريهم كلهم بزي منفس ቅዱስ ዝንቃሳቀሱ ይነበራል እስከል ቀዳማይ ምዕራፍ ተሪኹም መንኮራኹር ናይቶም እንስሳ እንታይ ዝብለና እቲ መንፈስ እግዚአብሔር ካ ኣብቲ መንኮራኹር ናይት እንስሳ ነበር ይብለና ስለዚህ እቲ መንኮራኹር ሓፍ ክብል ወሎ እቲ መንፈስ ድማ ናይቶም እንስሳ ድማ ምሳታቶም ሓፍ ይብል ነይሩ ልዕል ክበል ከሎ ልዕል ይብሎ ነይሩ ኮርድ ከሎ ይወርዱ ነይሮም ታይ ዘመልክተና መንፈሳዊ ዓለሙን እንኳ እንትኾነ በመንፈስ ቅዱስ ይዝምራ በመንፈስ ቅዱስ ይዝምራ ملعقت قا أنت خنا زقنا زلهم كل من قصاص كتري وخلوا ما بسكال قدامي معرف بزي اتمنفس زنك أساس ملعق أين برا هذا حد يجلس جرماني ملعق ما لسي ملعقه من قبل زلهم ملعق تلو من قبل زي بلو ملعق تلو بزع عينة ملكعنا ملعق تسلزل زقنا خون ملعقنا مدرك ما تسخلوا جنا بزمت بزلا مسكوت سماي رخيوسي أقول أنت بيلس زليلس أيمتسن دمتس ملعق هلا ناتو أبزفترت صلاة أسرار شو ما تنكسري وخلهم منيو يعقوب دك يسوع ابن تتري يسوع حلم كله كابتا دك يسوع زلوا كسع سماي مسال يريو كمسال اللي بقولوني مسال بس مسال جنا تاي وردني يديمون نبرلنا ملعق تجزي أبير كديمون كوردون يرنيرو وما ملعق تجزي أبير سي كم باراشوت زلوا سي كفيتهم سماي مسكوت سماي كفيتهم زلزليلهم كم بارش ديوردو لا مخنياتو منفس قد اتمثال ناب سماي زو اتمثال حد سدما كريستوس الاخبار لذي بزيوم ازدما بمنفس قدوس ملائكه كو انت كونوا بزي من قسقاس منفس قدوس زنقاساسو من قسقاس يله سلازي منفس قدوس اب هيوتك اورا نغري اب نغريو مسارتاو نغريو نمنفس قدوس كدليو حساب كاديو قتبلو فقاد كاديو قتبلو دلاي كاديو قتبلو مرحان قتبلو الزرب يا باخا سلازي إغنور سلز جبر كايو اسكبل قويت أنت يبلك كالو خستحاوي خستحاوي نعخنا تزاربك أبا خزل منفس عباس غير كايو أمام غير كايو زي زارب غير كايو أبيك لو مجنا دمت أملاخ نمسمع دمت منفس نمسمع تنسى يخونوا لكم زبا أملاخ أمين زبا أملاخ دمت أملاخ سكبلوني كابلو ما أنت بولوني سمعك جمري دمت منفس قدوس دمت إذا عباي حاديرو زلو منفس كاب سماء يكون زاربك خوش تخاي زاربك دمس أملاك كلتا أبكرن سينا مسمى إسرائيل كلهم سنبيدهم يم خمسة عين زاربا يزاربنا ده حراي جنا مقدس مستسرحت جنا أبتا أمم بخلت تكروبين أتكهدم خلت تكلو شكاينا استوالي دبنا يمسمو نتكهن يزارار بنيرو دمس أملاك أوشت مقدسي زم مقدسي لبخايو منفس كدوس نعها زاربك هايو منفس قدوس نعخاي مرحك كايو منفس قدوس نعخاري كايو منفس قدوس نعخاولا كايو لومي انت اي تتصقى مسلوكم حواتي مخنياتو تريند ايكون كان اي لمامد كايون صحف ابراويان تايلو عصم بالعسي نتوم لبونهم كفئن صبقون نمفلاي زلامدو بصحاتيو عم لبونهم اوشتهم زلامدو زي دمصنا يفتوي زادم تزيا نو ازي كغبرو زلنيو ازي مقحقح ناي دمص فتويو منفس قدوس يدبلن دلو منفس قدوس يزبلن زلو ملاخ بارخ زبا املاخ موداتا غصاي خيده منفس قدوس بار مصحف قدوس كتيو خلهم ابزفترت حدا سلسته ابل علماي زنب نبر يبلنا ابراي وانس 22 كتيو خلهم دما منفس قدوس ما أتي رأي وانس إسران كلتن عسر شوعات تاريخهم الدماء أتا محبرن أتمنفسن نعا يبلالو سمع زبل الدماء ماي هيوت تملكتو أبرأي وانس إسران كلتن زلو عسر شوعات مس ماي هيوت أتحيز والله أبتد ما خطري يقول لهم دماء مس تفتراوي مايو أتحيز والله أبز فترات
ኣብ ልዕል ማይ ዝንብ ነበረ ልክ እንታይ ማለት ይመስለኩም ህዝብ አምላክ ኣብ ልዕል ማይ ክዝንብ ከሎ ርግቢት ኣብ ልዕል ማይ ከምት ዝንቢ መንፈስ ቅዱስ ኮሚድ ዝንብ ነይሩ ኮሚድ ዝንብ ነይሩ ንምንታይ ይመስለኩም መንፈስ ቅዱስ ምክንያቱ መንፈስ ቅዱስ ኩሉ ሻዕ እንታዩ ንአምላኽ معرف زخون بوتان مدلاو نعاقا أب هيوت كامن اتعرفلو هيوت كمرحكا منفس قدوس كابت حدا عبس روح اسيو منفس قدوس نوح كتري وخلهم أبتا مركم كوينو قداميتي نتا رقبيت مسددا كيدا معرفي سينا اسكا معرف مولوني معرف سينا نابنوه متيا نو تقبلوا اتوا عندنا خالا يسع سديدوا عندنا خالا يسع سد كلنا قوصل حزام متياتو او مدر نقيص مالتي قني لو عندنا سالسا يسع سدوا غير داكاني نو هيلها وخيدا تلفخ فيلا مالتي بحال قوصل مصادا معرفم سرخبتا معرفي اخو فيلا سلازتاي مالتي منفس قدوس تارغبيت انت ازيو قال እግዚአብሔር ክትሪ ይخلهم ህዝብ አምላክ እግዚአብሔር መንፈስ እግዚአብሔር ንህይወት ካና በዕረፍት ይመርሐካ ሙሴ ዘጻ 33 18 ከምዚ ልሎ ገጽ እንታይሎ ገጽ ታይሎ መንገድኻ አሪኤኒ ህዝብ ዝማ ናትካ ሙኻን ድማ ነዚ ህዝብ ድማ ናትካ ሙኻን ድማ ረኤ ምስበሎ እግዚአብሔር ታይሉ ገጸይ ምሰኻ ክኸይድሞ ከዕርፈካይ እስከ ሁሉኩም ሳይበሉ ገጸይ እስከ ሁሉ ምሰኻ ክኸይድዩ ከዕርፈካይ ገጽ አምላክ ምሰኻ መኻድ ማለት ናይ እግዚአብሔር ፕሬዘንስ ገጽ አምላክ ማለት ዝተገልጸ ህልውና አምላክ መንፈስ ቅዱስ ማለት ድማ ዝተገልጸ ህልውና አምላክ መንፈስ ቅዱስ ናባኻ መጽኸሎ ዝግለጽ ናይ አምላክ ህልውና አሎ ቦትኻ ስለዚህ እዚ ድማ እንታይዱ ከዕርፈካ እየ መንፈስ እግዚአብሔር ናብ ዕርፍቲ ዝመርሐካ ኣብ ኢሳይያስ 63 ካብ 8 ትሕስኩም ትሪኢኹም لدك إسرائيل كمرح كلهم تقبلنا ذات أزي أخم ببامو درجة بقى خاصية إسياس سوسان شدشتن كم قطري شمونت أتحيز أخم ببا كم زيبلنا كاب شمونت أتحيز أخم ببا كاب تيازت 33 13 ابزغنا قدر شمونت بحق حزبي زيت علم دق يوم بل مدحانيوم كونه اب كل صببو ملأخ غصو اسكبلوني حزبا ملأخ غص ማለት ህልውና ማለት እዩ ድማ አድሐኖም በፈቅንም ብለው ሃትን ተበጀውም ብዝሐለፈ ዘመናት ኩሉ ጊዜ ሓንገሮምን ሓዘሎምን ምስበለ ነቶም ጠለምት መድሐኒዮም ጸበቦም አድሐኖም ተበጀውም ሓንገሮምን ሓዘሎምን መኻድ ኣብሳኑ ሓዘሎምን ይብለና ንሳቶም ግና ዓለው ንቅዱስ መንፈሱ ኸአ እስከ አጉሃዩ በሉኒ ንቅዱስ መንፈሱ አጉሃዩ ስለዚህ ጸላዮም ኮነ ባዕሉን ተዋጎም እግዚአብሔር ተላዕልዎም እግዚአብሔር ክዋጎም እንታይ ኮይኑ መስለኩም ንቅዱስ መንፈሱ አጉሄሞ እግዚአብሔር አቦ ተሪኹም ማዓሲ ቁጣ እግዚአብሔር አቦ ተገልጸ እንተልኩም መንፈስ ቅዱስ ጉሂ ኮለዩ መንፈስ ቅዱስ ይሐዝንዩ መንፈስ ቅዱስ ይጉሂዩ መንፈስ ቅዱስ ይምረሪዩ መንፈስ ቅዱስ አይቁጣዓኒ መንፈስ ቅዱስ ናያደልብ ይደሎ አቦ ናያቦ ባህሪኹም ትሪዮ ቁጣ ኮለቱ ወዲ ያው ከም ተባሃሎ ከእዘዝ ክገብር ኮለኹም ትሪዮ ስለዚህ አብ ትግብሮም ናያቦ ግብር ናይ ወዲኹም ነው ስለዚህ ናያቦ ቁጣ አክትሪዮ ኮለኹም መንፈስ ቅዱስ ክትንከፍ ኮሎ ግን ቁጣ አቦሎ ተቀዳማይ ቁጣ አምላክ እግዚአብሔር ንምድሪ ነተቀዳማይት ዓለም በማይ አይሂ ገሩ ኸጥፋ ምኽንያት ዝኾነ ንምታይ ስለኩም መንፈስ ቅዱስ ጉሂዩ ኣብ ዘፍጥረት 6:3 ታይልና ድሕር ሕጂ መንፈሰይ ንሓዋሩ ምሰብ አይጻረርኒ አጉሄሞ እንደው አይጻረርኒ ዘመኑ 120 ይኹን ኢሉ ተቀዳማይት ዓለም በማይ አይሂ ገሩ አጥፊዋ ቁጣ እግዚአብሔር በማሰለኩም ኣብዚ ድማ ረዩ ንቅዱስ መንፈሱ አጉሃዩ ስለዚህ እንታይ ኮነ ክብለና ኮሎ ጸላዮም ኮነ ባዕሉን ተዋጎኦም ይብለና ስለዚህ ናማዓሲ መስለኩም መንፈስ ቅዱስ አቦ ኹ ይደልሉ ጎይታ ኢየሱስን ከምዚ ይልሎ ንዝኾነ ንወድሰብ ዝጸረፈ ንወድሰብ አባይ ዝመጸ
ንመንፈስ ቅዱስ ተንከፈ ግን ኃጢአቱ አይስረየሉን ይሉ ንመንፈስ ቅዱስ ምክንያቱ መንፈስ ቅዱስ ንዘለዓለም ንስኻናይ ምንባር ናደ ልቢ ሒዙ ጳራቅሊጦስ ዝበሃልኮ ጥቃኻ ኮይኑ ከጻናናዓካ ከባራት ዓካ አጆኺ ክሕግዘከ ምሳኽሎ ምሳኻለኹ እናበለ ናደ ልቢ ሒዙኮ ምሳኻ ዘለኮ እዩ ስለዚ አዝዩ ሩሕሩሕ ካብ ምዃኑ አይተጉሂዎ አይተሕዝንዎ ምክንያቱ መንፈስ ቅዱስ ዓባኻ ይጉሂው መንፈስ ቅዱስ ዓባኻ ኮይኑ ይሕጎስ እንታይ መንፈስ ቅዱስ ዘጉሂው ስለዚ ዝብ አምላኽና ምታይ ክብል ደለ እዚ መንፈስ ዝምባር ሓደ ዓላማ ነይሩ ንደቂ እስራኤል መሪሕዎም ክኸይድ ከሎ ናበይ ንኽወስዶም መጨረሻ ተብለና ብ13 እቲ ከም ፈረስ ዓበረኻ ከይተዓንቀፈ ኣብ ማዕሙቕ ዝመርሖም ኣብያሎ ከብቲ ናብ ነሰኸም ዝወርዳ ኸዓ መንፈስ እግዚአብሔር ናብ ዕረፍቲ ኣብጽሖም ስለዚ መንፈስ እግዚአብሔር ክመርሐካ ከሎ ተዓርፈሉ እትሓድዓሉ ዕረፍቲ ማለትኮ ካብ ኩሉ ተዓዝዩ ዝጣዕመ ዕረፍቲ ኣምላኽ እዩ ዝባ ኣምላኽ ዕረፍቲ ዘይፈቱ ማእኸልና ኣሎ ዕረፍቲ ዘይፈቱ ኣሎ የለን ኣነ ቀደም ሕማቕ ተማሃራይ ስለነበርኩ ክልተ ዝፈትዎን ሳብጀክት ነይረን ዕረፍትን ፊትን ክኾን ኣሎ عرفت خبال كل واي تمسكت ولا عرفت صراحتني عمتها وعرفت يفتي عرفت دي فتوى من له او تدرنا عرفت اختم بهال كله كل انسان منفس እግዚአብሔር ናብ عرفت مرحوم ስለዚህ ቃል እግዚአብሔር ታይብለና ዘስተምህር ጽቡቅ መንፈስ ሃብካዮ ካብ አፎም ማና አይጉደልካል ንነፍሶም ድማ ጽማት ድማ ታይልናኻ ንነፍሶም ድማ ጽማት ንነፍሶም ድማ ዘርው ድማ ዘጸመ ድማ ሃብካዮ ነህምያ 9:10 ታይብለና ዘስተምህር ጽቡቅ መንፈስ ሃብካዮ እስከበሉን ይኹም ዘስተምህር ማና ካብ አፎም አይጉደልካል ንጽማዓቶም ድማ ማይ ሃብካዮ መንፈስ ቅዱስ አቡሊ ኪዳን ረእይዎ ከመጊሩ ህዝቡ ከም ዘገልገለኮ በመዓልትም ብለይትን ህዝብ እስራኤል ክመርሕ ከለኮ ይምህሮም ዘስተምህር ክብል ከለኮ እና መሃሬ ትሬይንድ እና ገበሬ እና መኸሬ እና ማዓደ መንፈስ ቅዱስ ምስዓታቶም ጽርዎም ነይሩ ይብለና ሱጥራይውን አይኮነን ስለዚህ ካላይ ድማ ተሐግስ ድማ ካብ አፎም ማናውን አይጉደሎም መንፈስ ቅዱስ ክመርሐካ ከሎ ድራሩን አይሳአኑን ዕለትን ገርኦም አይሳአኑን ስለዚህ ማና ኸቦም ከሎ ቴክ አዌይ ሃቦም ፍሬሽ ደድኾነ ማዓልቲ ቴክ አዌይ ይብሉ መንፈስ ካብ አፎም ንጽምዓቶም ድማ ማይዕሩኻ ስለዚህ ዝባ አምላኽ በሓንቲ ቃል ወዲብ ጸሎት ክናአቱና ህልውና መንፈስ ቅዱስ ናብ ዕረፍቲ ድመርሐካ ህልውና ሁሉ ሻዕድ ለዮ ህልውና ሁሉ ሻዕድ ናይ መንፈስ ቅዱስ ህልውና ካባኻ አይርሐቅ ጎይታ ኢየሱስ ነተን ሸውዓተ ብራእይ ዮሐንስ ነተን ሸውዓተ ቆም ተቀንደል ክዛረበን ከሎ እንታሉ አሞን ማእከልቶም ሸውዓተ ቆም ቀንደል ዝማላለስ ሸውዓተ ከዋኽብቲ ኣብ ኢዱ ዝሓዘ ቶም ሸውዓተ ከዋኽብቲ ናይተን ሸውዓተ ማሕበር መላእክት ማለት ፓስተራት እዮም እቲ ሸውዓተ ቆም ቀንደል ክብል ከሎ ተቀንደል ሓደያተን ሸውዓተ ትቦታት ግና ኣብ ማእከለን ዝማላለስ እዛ ቀንደል ዚ አቡሊ ኪዳን ክትሪዋ ከለኹም እግዚአብሔር ኣብታ ቅድስት መቅደስ ሓንቲ ቀንደል ተሃሉ እዚ ቀንደል ዝንታዩ ጽሩይ ዘይት ግበረሉሞ ወርትግ ድማ ብርሃኑ ይሃብ ተመልከቱ ቀንደል ንማሕበር ኤፌሶን ታይልዋ ቀዳመይት ፍቅርኻ እንተ ዝገረን ቋም ቀንደልካ ግን ዝታይ ማለት እዩ አገልግሎት ክልወካይ መዝሙር ክልወካይ ስብከት ክልወካይ አኺባ ክልወካይ ቀንደል ግን ፕሬዘንስ ናቲ ህልውና ናቲ ግራ ሎሚ ህዝብ አምላ ህልውና ዘህልውና መንፈስ ቅዱስ አይርሐካ ዳዊት ስወደቀ ታይሉ ዝፋነይ ካለኸ ይስተለ መንፈስካ አይወሰደን ህልውናኡ አይወሰድኩም መንፈሱ ኩሉ ሻዕ ምሳኹም ይሃሉ ስኹም ረካ ከሎ ካብ ቴዎሎጂ ካብ ሳይኮሎጂ ዝሓለፈ ትምህርት ሰማይ ክመረካይ ላኽ ባረኽ ለዚ መንፈስ ቅዱስ በዚ ኣብ ጸሎት ክናአቱና